ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام محمد ماجد ہے تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد لطیف۔ سارے کنوں پہلے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا جناب اڄ میں کھڑا اپݨی زمین تے، زمین گھمݨ آیا کھڑا۔ اے ماشاءاللہ اپݨی زمین ہے ساری، اے ݙیکھو تساں، اے ساری زمین ہے اپݨی۔ اے تلے تلے آلی نا، اتے آلی نا، اتے دا کماند ہے، او ہے کہیں دی زمین، اپݨی کونی، اپݨی اے ہے بس۔ اے ساری زمین ماشاءاللہ اپݨی۔ اللہ دے فضل و کرم نال میرے خیال وچ تقریباً ہے، اے تھی ویسے 1 ایکڑ زمین ہے۔ 1 ایکڑ اے لڳی پئی ہے، تے اے وی گائے لڳا پئے۔ تقریباً ساری زمین ہے 3 ایکڑ ہے۔ 3 ایکڑ دے وچ آپ رادھی کھڑوں ساڳ، ساڳ جیڑھا ہے مکس ہے، ساڳ وی ہے تے ݙوجھا لوسن گھاہ وی ہے۔ اے ہݨ سارا اپݨا مال کونی آ، سارے دا ہن ٻکریاں ماشاءاللہ وی۔ سارے ہن ٻکریاں، ٻکریاں ہن تقریباً چار پنج ٻکریاں ہن تے ہک میرے خیال وچ ݙو لیلے ہن قربانی دے، چنڳی نسل دے، جیڑھے قربانی دا پال تے جیڑھا لوک او کریندے رہندے ہن، وچیندے رہندے ہن عید تے۔ اوہ قربان ہن چنڳی نسل دے۔ رحیم یار خان دے وچ خشک سردی چلدی پئی ہے۔ خشک ایویں جو نہ کوئی دھند ہے، نہ کوئی اپݨے، نہ دھند ہے، نہ کوئی سردی۔ بالکل جیڑھا نا ہوا چلدی پئی، ٹھڈی ہوا۔ اے ٹھڈی ہوا پتہ کیا کریندے؟ ٹھڈی ہوا تہاݙے اے والے جیڑھے نا اسکن، اسکن کوں جیڑھا ایویں جذب کر گھندے، اے خشک کر ݙیندے، اے پھٹݨ دے وی او ہوندے، مسئلہ بݨدے۔ اے اپݨا کوشش کرو، اپݨا ٻاہر گھٹ نکلو، اپݨے کم نال کم رکھو جیڑھا ہے۔ تے کوئی نہ ایویں تھندی چیز لو، تھندی چیز مراد کوئی اپݨا تیل، جیویں سرسوں دا تیل ہوندے، اے سرسوں دا تیل لا گھدا۔ اوں کنوں بعد جیڑھا ہے سرسوں دا تیل لا گھدا یا لوشن، اڄ کل تاں لوشن وی عام لڳے پئن۔ فیئر اینڈ لولی خشک کریم تاں بالکل نہیں لاوݨی نا، کریم جیویں لیسو او تاں بالکل سفید چہرہ تھی ویسے۔ سردیاں کوں جیڑھا ہے اے مسئلہ کریندے۔ تے اپݨا تاڑ شاڑ وی روزانہ کرݨا تاکہ سر دے وچ خشکی وی نہ تھیوے۔ سردیاں کوں اکثر بندے آکھدے یار خشکی تھی ڳئی، خشکی کیویں تھی ڳئی؟ اساں دھاوݨا تاں ہے کونا، اساں دھمسوں تاں خشکی وی ختم تھی تے دھاوݨا تاں ہے کونا۔ اساں تاں اوہی روٹین رکھی کھڑوں اپݨا، او ہفتے دے وچ ݙو دفعہ دھاں گھدا، ترے دفعہ۔ کوشش کیتا کرو صبح صبح اٹھی تے تاڑ وی کرݨا ہے۔ سردیاں کوں ہک اپݨا ذہن بݨا کے سویرے سویرے اٹھݨا ہے، پہلے تاڑ کرݨا ہے، تاڑ کر کنی تے ولا جیڑھا ہے اپݨا ڈیوٹی تے ونڄݨا ہے، کم تے ونڄݨا ہے، جو کم شم کرݨا ہے۔ تے جیویں ہی ٻاہر نکلݨا ہے، ٻاہر نکلݨ کنوں پہلے اساں اپݨے چہرے کوں، اپݨے ہتھیں کوں، اپݨے پیریں کوں جیڑھا ہے سیفٹی کے لیے، سیفٹی واسطے اپݨا چہرے اتے ماسک پا گھنݨا ہے، ہتھیں تے دستانے پا گھنݨے ہن، پیریں دے وچ بوٹ وی پا گھنݨے، بوٹ وی لازمی ہے، کیوں جو پیر پھٹݨ دا وی اندیشہ ٹھیک سارا ہوندے، ٹھیک ہے۔ تے اڄ دا میرا پیغام ایہو ہئی تے اپݨا سارے کنوں پہلے چہرے اتے تساں تھوڑا تھوڑا سریم دا تیل لا گھنو یا کوئی بازار دے وچوں کوئی لوشن جو ہوندے ہن، لوشن وغیرہ او مل ویندے ہن، او ایویں دی ویزلین بݨا کے گھر دے وچ، گھر دے وچ ویزلین بݨا تے وی بندہ استعمال کرے تو او وی اچھی چیز ہے۔ اساں تاں ویسے گھر دے وچ ویزلین بݨیندے، ویزلین پتہ کیا، اے جیڑھی ہوندی جیڑھی موم بتی ہوندی، جیڑھی موم بتی کوں اڳ دے اتے اپݨا سیک تے ایندا جیویں وی او پگھلسے ویندی، اوں کوں پگھال گھنݨا، اوں کنوں بعد جیڑھا جیویں پگھلے اوں تے تھوڑا سریم دا تیل پا گھنو، سریم دا تیل پا انہیں ݙوہیں کوں مکس کر تے رکھ گھنو۔ جیویں وی مکس تھیسے اے اپݨے آپ ڄم ویسے، او ڄمل جیویں ہک برف دا کٹورا ایویں بݨ ویسے۔ ایویں تھوڑا تھوڑا سا پٹ تے ولا سویرے کوں ہتھیں کوں لا تے او سا پیریں کوں لیسو، منہ کوں لیسو، اپݨے پیریں کوں، منہ کوں، ہتھیں کوں لیسو۔ اے سردیاں دے